دے دے مسلمان دے ختم نبوت بانے خبر نہ ختم نبوت بانے زمن ایمان دے منگ چے کم کلمہ وے لے دا پاوے کلمے پا مطلب پتلب منگ رسیدری ہو چے منگ زانتا مسلمان وایو دا دے مطلب دا دے چے منگ یو خودے منو او دا خودے پا آخری پیغمبر دلارم ایمان روڑے دے من حیث القوم ہم روڑے دے او کسوک راتا ہر نظر کئی زمنگ ہر قدم دے اسلام دلارے دے منگ منافق نہیں ہوں منگ منافق نہیں ہوں منگ پل مذہب دا پل ذات دا مفادات دا پارا نہیں استعمال ہوں منگ دا مذہب پنم پالیمان تا نتلل غواڑو منگ تا مذہب پنم پختانہ نتو کا کول غواڑو منگ پل جماعت مدرسہ پل فائدو دا پارا نہیں استعمالو غواڑو او انشاءاللہ پختانہ برا سرائی دا سوک چے استعمالی پتی بمداد خیارو بار بندو زما جماعت زما مدرسہ زما ایمان زما منز تا دا دے ارسن بالا تر دے پتی بانے پکار ندے چے منگ دے پلے سیاست چنکو